توئے دا عبادت نہ مسلمان روچے روچے کٹھے ثواب خوانینی قرآن روچے روچے توئے دا عبادت نہ مسلمان روچے روچے کٹھے ثواب خوانینی قرآن روچے روچے بش میں سحور دعا کر اللہ کا بشخیص مولا کا بشخیص بش میں سحور دعا کر اللہ کا بشخیص مولا کا بشخیص شامی سے کانی تفبائی مسازان روچے روچے شامی سے کانی تفبائی مسازان روچے روچے کٹھے ثواب خوانینی قرآن روچے روچے توئے دا عبادت نہ مسلمان روچے روچے کٹھے ثواب خوانینی قرآن روچے روچے اللہ نہ رحمت آکنے اولی کو عشرتی اولی کو عشرتی اللہ نہ رحمت آکنے اولی کو عشرتی اولی کو عشرتی بیدار مرک بشمنی تغان روچے روچے بیدار مرک بشمنی تغان روچے روچے کٹھے ثواب خوانینی قرآن روچے روچے توئے دا عبادت نہ مسلمان روچے روچے کٹھے ثواب خوانینی قرآن روچے روچے اشرعی رٹمی کو مغفرت نویلم مغفرت نویلم اشرعی رٹمی کو مغفرت نویلم مغفرت نویلم بشخفتنا گناتے او انسان روچے روچے بشخفتنا گناتے او انسان روچے روچے کٹھے ثواب خوانینی قرآن روچے روچے توئے دا عبادت نہ مسلمان روچے روچے کٹھے ثواب خوانینی قرآن روچے روچے اشرٹی مسٹمی کو نے نجات ملکک نے نجات ملکک اشرٹی مسٹمی کو نے نجات ملکک نے نجات ملکک افسوس امو کس کن آمان روچے روچے افسوس امو کس کن آمان روچے روچے کٹھے ثواب خوانینی قرآن روچے روچے توئے دا عبادت نہ مسلمان روچے روچے کٹھے ثواب خوانینی قرآن روچے روچے بختاور انسان دروچے نصیب مریک دروچے نصیب مریک بختاور انسان دروچے نصیب مریک دروچے نصیب مریک مسلمان ندشم میں نذیر شان روچے روچے مسلمان ندشم میں نذیر شان روچے روچے کٹھے ثواب خوانینی قرآن روچے
روچے توئے دا عبادت نہ مسلمان روچے روچے کٹھے ثواب خوانینی قرآن روچے روچے توئے دا عبادت نہ مسلمان روچے روچے کٹھے ثواب خوانینی قرآن روچے